Bînerên hêja û xweştivî ev demê hewa baş, xweşhal în ku careka dî geheştîne ê ku xelekekanî ji bernamê bi Kirmancî. Mêvanê me yê evroke berêz Ridwan Zirar Silêman Goran e ku kandîdê jimare 13 ye di lîsta 266 ya Êketî Nîştîmanî Kurdistan de. Evroke em dê danûstandinê li ser hindek ji jiyana wî, hindek ji projên wî û hindek ji ew astengên di van rojên di hewa hilbijartina de ketîne ber singê wî, behs keyin ji bo pitir aşnabûn li ser rewşa demokrasiyê, li ser rewşa xwe kandîdkirinê li devera me. Seydayê Ridwan, tu gelek xêr hatiye stûdyoya me. Kak Ridwan, heke tu bi şey hindekê xwe bû bînerên televîzyona Behdînan û be xwe bide niyasîn da cemawerê xelkê Duhokê bînerên televîzyona Behdînan sat hindekê te biniyasîn. Spas. من ناوم ڕدوان زرار سلێمان گۆران بە ناسراو بە گۆران لە منتەقەی گۆران. ئیتر قۆناغەکانی خوێندن بە نیوە سەرکەوت، یعنی سەرکەوتووی تقریبا خوێندومەوە حتا لە ئەخیری لە کۆلێژی پەروەردە لە زانکۆی سەڵاحەدین تەواوم کردێ. لە ساڵ 2007 هاتمە کەلەکچی وەک مامۆستا، تقریبا 7 ساڵ زیاترەوە کاری مامۆستایی یان وەزیفەی مامۆستایی دەکەم و بەردەوامیش لەسەر کارەکە. لە ناوچەی خۆمان ینی مامۆستایی تقریبا ئەوەیە بلا بێژین خۆشترین شۆلە یان باشترین شۆلە بۆ ئەوەی گەنجێک وەک ئێمە بەتاید مامۆستایی بکات. زۆر کەسیش ئیستا تەمەنای ئەوە دەکات مەثەلەن مامۆستا بێت. ینی زۆر جار برادەران ناسیار گوتیە پێمان خۆزگە ئێمەش مامۆستا باینە، یان زۆر لە سلکەکان ترش ینی حەزیان لە مامۆستاییە، بەڵام مامۆستایی وەک وەزیفە شۆرێک خۆشە بە نسبەت من. حتا ئێستاش بەردەوام لە مامۆستایی خۆم. بەڵێ فەرموو. یعنیش ماڵباتە هەوە ماڵباتەکە خوێندەوا و سلکی وەزیفیدا هەبووینە یان ژی تو ماڵباتەکە جوتیاری و ڕێنجبەر بووە و تۆ چوویە سلکی خواندن؟ نەخێر، من باوکم فەلاح بیە، جوتیار بیە، عائلەیەک زۆر فەقیر بین. ئیتر حتا بەی ئەخیرش هەر فەلاحەتی و هەر جوتیار. نازام یعنی بە خوێنمان ئیتر کە سەرکەوتوو بیمان لە خوێندن تقریبا تانی بێژین معجزەیەک بی. لەبەرەوەی ئەو جارەی من دەم خوێند حالەی مادیمان زۆر زۆر خراپ بی، بە تانم بێژم بە قەرد و قەرداری ئێمە خوێندنمان خلاص کردیە و الحەمدلله لە ئەخیرەنیش تەواوی بی بكل الأحوال. ئەگە دەربارەی ینی ئەو دەڤەرا تو لێ دژیک و دەڤەرە کەلک چییە، ینی ئەو زدەتر گەنجێ وێ زدەتر خورتێن وان، ینی ژیانە خۆیان ڕۆژانەش بلی خواندنێش بلی مەدرسەیە، ینی ڕەوش ژیانەوان ینی چەوە ژیان والله کاکە ساجان ژیان بە هەمیەوە زەحمەتە، یعنی یعنی گەنج خول بێ چ بە مەژیل کەن؟ بە هەمی زەحمەتە، یعنی ئەگەر بێنە سەر گەنج بە چ خۆی مەشغوڵ دەکات. ئێستا ئیشغال گەنج مەوزوعێک ترە کە لە دوای یەک دقیقە قسەی لەسەر دەکەم. بەس ژیان بە هەمیەوە زەحمەتە، یعنی ژیان قورس بیە بەڕاستی. ئەو قورسی ژیانە وایە لە گەنج کردیە ئەگەر لە خوێندن نەبیت، جگە لە خوێندن ئەوەی تر عسکەری و پێشمەرگایەتی و زێرەڤانی و ئیتر محاولەی وەزیفەی تر دەکات، یعنی معاشێک ئاسانتر، معاشێک تەناتر، معاشێک ئیسراحەتر. ئەگەر نا وەکتر کە گەنج بە چ مەشغوڵە ئێستا، ڕەنگە هەمی کوردستان شاهد بێت لەسەر قسەی گەنج بە فەیسبوک مەشغوڵە. یعنی فەیسبوک وەک عەرەب دەژن الشغل الشاغلە بۆ گەنج، تەنانەت بۆ مستەوای بلندتر یان نزمتریش لە گەنج هەمی بەعام خەریکی فەیسبوکە بەڕاستی. باش باشە مامۆستا ڕدوان، تو بۆچی تە خۆ کاندید کرد؟ یعنی تو چاواش سلکێ پەروەردەیێ تە بڕیاردا ڕۆژێکی وەکی ئەڤروکیان چەند بەهەکە بەرەنکە تە بڕیاردا کو تو دەست سلکێ تەدریسێ بەردە یەکەم بێژین پشت سەرکەوی ئینشەڵڵا و تو خول سەر سلکێ بێژین، یعنی سلکێ پەرلەمانی کو پێت بیە مثلا زیاتر، یعنی بەلکی هندێک تایبەتمەندی دیت هەین، یعنی وارەکی دیە کەناڵێکی دیە. طبیعی. چ تشتی تو هاندای تو خۆش مامۆستایەتیە وەگوهێزیە؟ بەڵێ، من وەک گوتم من مامۆستا بیم، حتا ئێستاش مامۆستامە لا یەزالش، یعنی لە مەجال تەربەوی مەجال تەدریس دەرس دەم. خۆم کاندید کرد تقریبا تان بێژن مامۆستایەکی سیاسیمە، زیاتر لە حەزم لە سیاسەتە، حەزم لە بواری سیاسە و فەلسەفەیە. حەزم کرد خۆم کاندید کەم وەک لە مەجالێک تری شۆل بکەم. دائما حەزم لە زۆرترین مەجالە کار بکەم لی. یعنی ئەگەر خەڵک ناوچەکەم شاهدن لەسەر ئەوەی. لە کاری شانۆیی و لە کاری ئەدەبی و شعریش دەستم هەیە و سەرپەرشتی نامێڵکەیەکی برادەرێکی خۆمش کردیە وەک سەرپەرشتیاری نامێڵکەکە نامێڵکەکە مەشهورە لە لە کەرەکچی مەشهورە بەڕاستی و شاعرەکەشمان شاعرێک گەنجە بە ناوی زۆهدی ڕەجەب سەرپەرشتیای ئەو نامێڵکەمیش کردیە و لە حەزم کرد لە بواری سیاسەتش زیاتر شۆر بکەم لەبەر ئەوەی من یعنی پێناسەی خۆم بۆ هەڵبژاردن هەڵبژاردن یانی جوانترین ڕێگەیە بۆ ئالوگۆڕکردنەوەی دەسەڵاتی تەشریعی، یانی ئالوگۆڕکردنەوە مەسەلەن لە دەست من بۆ دەست تۆ، لە دەست تو بۆ دەست وەتر، لە دەست کۆمەڵێک خەلکی بەتوانا، خەلک مەجموعە خەلکێک بەتوانا هەنە غێر ئیستا لە ئەگەر بگرە لە پەڕلەمانی عێراق یان لە مەجلسی موحافەزەکان کوردستانی خەلکێک بەتوانایە، خەلکێک شارەزایە، خەلکێک لە بوارەکە ئاشنایە و بارەکە غێر ئەو خەڵکە دەبێت لاچن دانیشتن لە بوارێک تر شەڕ بکەن و مەجموعە خەلکێک تر دیسان وەک ئەوان بەتوانا بەڵام لە مەجالی تەشریعی ئەوە تەشریع ئیشی مەجالس نواب و مەجالس محافظەیە نەک ئیشی تەنفیزی تەنفیزی ئەوە شۆڵ غێر کەسە بەڵێ. تا یعنی تا ڤیا تو خو کاندید که یان تا ڤیا تو واری خو گۆڕی چونکو یعنی هەموو حەزەتە یا تایبەت بوو یعنی حەزم لە گۆڕانکاریە بەڕاستی دائیمەن یعنی زۆر زۆرش حەزم لە گۆڕانکاریە بە تایبەت لە باری عەقلی بلا بێژین لە باری بیرکردنەوە خۆی بیرکردنەوە چەند چەند زیاتر بیر بکەوە چەند زیاتر فکر لە شتەکان بکەی شتە تازەکان ئیتر ئەو ئینسانە یعنی بەرەو بەرەو گۆڕانکاریەک دەچێت لە ناو لە ناو مێشک خۆیەوە لە ناو ناخ خۆیەوە جا منش دایمەن حەزم لە گۆڕانکاریە بەڕاستی. باش ئەی چێت پرسیار شتا بکات بێژیت یعنی ئایا ڕەوش سلکی پەروەردەیی یعنی بدلێتە نەبوو و تۆ ڤەگوهێزی یان ژی تا شارەزاییەکە باش سەر کۆم کرد و شنی تا ڤیا تو ڤەگوهێزی. حتما ئەو پرسیارە پرسیارێک وەجیهە و زۆر مەنتقیە مەسەلەن کەسێک بێشتە من حەزت لێ نەبی نا بەعکسەوە ئەمن زۆر حەزم لە سلک پەروەردەیە و تانین بێژن خۆشترین سلکە مەسەلەن وەکو ئیعلام نییە ئیعلام ئیستەوا تو شۆڕ دەکەی مەشغوڵی بە ئیعلام خوتەوە بەڵام ئەگەر لە لە سلک پەروەردە بی تو لەی وەختە ڕەنگە بۆ خود ئیسراحەتێک بکەی سلک پەروەردە خۆشترین سلکە بۆ ئەوەی کەسێک تێدا هەم وەزیفە هەم وەزیفەی خۆی بەکاربینیت و هەم ئیسراحەتیش یعنی بۆ بۆ ژیان تایبەت خۆی بەکاربینیت جا من دائما حەزم لە گۆڕانکاریە زیاتر و حەزمیش لە پەروەردەیە بەڕاستی سلکێک بەسیت وەک بێژی ممتعە. تو وان ڕۆژە یعنی بێگومان تو نکە وەکی کاندیدەکە پارێزگەها دۆکێ تو بژیلی یعنی کارێ هەوا هەلبژاردنایی کارێ شێوازێن جۆرە و جۆرێ تاینیێن هەوێ هەوا حەملە هەلبژاردنە ئایا تو چاوت بینی یعنی شول چاوت دە بڕێوە برن چ ئاستان کەونە بەرسنگی هەوە چ مشکلە بۆ هەوە چێت بن دوێ چەندێدا ئەکید مثلا بێژی شۆل شۆلەکە گەلێک زۆرە یعنی وەک عەرەب دەژن تەضەخمی کردیە لەسەر یەک تەراکمی کردیە لەبەر ئەوەی ئێمە بەردەوام کاتمان نییە، هیچ کاتمان نییە، نە بۆ سەردان کاتمان هەیە، نە بۆ لای برادەر کاتمان هەیە، نە بۆ تەلەفۆن کاتمان هەیە، بۆ هیچ شتێک کاتمان زۆر کەمە لە مەسەلەی کات ئەوە و لە مەسەلەی چون و هاتن و سەردان و جێگۆڕین لە فلان جێگە بۆ فلان جێگە تر بە سیارە زۆر جێگە هەیە بە سیارە تەنەقولات بە سیارە ئیتر ئەختار ئەختار ئەعتیادی ئەختار ڕێگەمان هەیە زۆر مەشاکلمان هەیە. کە تێتە سەر ڕێگەمان بەردەوام لە لە حەملەی هەڵبژاردن شتێک زۆر زۆر تەبیعیە لەبەرەوەی تو مەجبوری یعنی نابێت تو کاندیدێک بی کاندیدێک بی مستەوایە و بچ لە ماڵ خود دانیشی بێژی من هیچ ناکەم دادنیشم حتا بەیوی خودێ بزانە چ لێتێتەوە. ئەو گروپ و کەسێن بوتە شۆلت کەن یعنی یان هاریکاریاتات کەن یارمەتات بکەن چ مشکلات کەونە بەرسنگەوە؟ ئەکید مەسەلەن زۆر گروپەکان مەسەلەن هەندێک گازندەیان هەندێک گلەییان هەیە لە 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 مجتمع بەعام یعنی خۆی لەبەر ئەوەی مجتمعات ئێمە مجتمعێکی با بڵێن ئاشنا نییە بە دیموکراتیەت یان ئاشنا نییە بە بە پرۆسەی هەلبژاردن بە بێژن بە شێوە مۆدرنەکەی بە شێوە ئەسڵەکەی خۆی هەلبژاردن شتێک زۆر مهمە زۆر جوانە ینی بۆ ئالوگۆڕ بەڵام لەبەر ئەوەی مجتمعات ئێمە مجتمعێکی فەقیرە لەو بوارە تقریبا تانین بێژین هێشتا ئاستی نەگەشتێ و ئاستەی من لە لایەنێکم و تو لە لایەنێکی یەکوتری تەقبول کەین بە شێوەیەکی 100% تەقبول دەکەین تەقبول دەکەین بەس بەو شێوەیە نییە یعنی بەو شێوەیە کە بێژی 100% من لە لایەکم تو لە لایەکی ئێمە برایەکین کێشەمان نییە ڕاستە ئەو هەیە بەڵام ئاستەکەی نزمترە لەوە جا لەبەر ئەوە یعنی زۆر جار تووشی ئستدامات عەفەوی عەفەوی دێژنێ ئستدامات هەر ئەوە عادی یعنی ئەگەر نا مەشاکلێک بێژین بەو بەو نەوعیان حەجمی گەورە بیت. ئەو مەشاکلە الحمدللە حتا ئیستە نییە. ئایا شلایێ دەست دە بێژین دەزگەهێن حکوومی ڤە یانی مشکیلە بۆ هەڤە چێت بن سەر ڤی ئەساسی؟ نەخێر خۆی دیارە یانی یاسای هەلبژاردن دیارە لە لایەن دەزگای حکوومی خۆ تو دیارە دەبیت پۆستەرات و ئەعلام و ئەعلانەکان لە دەزگای حکوومی نەدەی لە مزگەفت نەدەی لە هیچ جێ نەدەی هیچ مشکلە بۆ بۆ هیچ لایەنێک بەرپرسیار حکومی چا نەکەی ئەوە یاسای خۆی تایبەت هەیە یاسای هەڵبژاردن دەژیت کەس بۆی نییە نە پۆستەر نە لافیتە نە هیچ دروشمێک نە ئارمێک نە لۆگۆیەک لە هیچ بنکەیەک حکومی 100% حکومی نەدەت ئەوە یاسایە و کەسیش بۆی نییە دەست لێدەت. یاسای مفەوەزیەت بێژیت پێدویە پۆستەر و ئەو تش هەڵەویستی 5 میتراژ ترافیکلایتێ دویر بن. بەس ئەڤرو کە تو دبینی یعنی ئارم و لۆگۆیەت حزب دەست هەڵات هەمی ترافیکلایت بە خۆی ئەو خۆ ئەڤ خۆ تەجاوز نینە یعنی تەجاوز خۆی مشکلەکە ئەوەیە هەوەژی ئەو تەجاوز کردیە تا یعنی هەڤڵەکە ئەو تەجاوز کردیە من شخصيا یەک ڕسم یەک پۆستەر یەک لاسیقەیەک کچکەش نەک نێزک ترافیک لایت لەوانەیە ئەو شارەی ترافیکش لێیە من لێم نەدایە لەبەر ئەوەی من کەسێکم لە کۆمەلگایەک دەژیم کۆمەلگایەکی تانین بێژین کۆمەلگایەکی 100% جوتیار و خەلچێک بە بڵێن دوورە شار نەک نایەمە ناو شار بۆ هەڵبژاردن لەبەر ئەوەی ئەمن ڕەنگە لی لە دهۆک 20 کەس نەناسم بە ناسیاری وەک ناسیاری و عیلاقە 20 کەس نەناسم ئیتر من بێمە دهۆک چ هەرا هۆسە بکەم چ لە ترافیک لایت بکەم زۆر جار ئەوە تەمەشای ڕسمەکان دەکەم تەنانەت لە لای خۆشمان ڕسم خۆم نابینمەوە یعنی من ڕسم خۆم نابینمەوە تر چ لە ڕسم خەڵک بکەم لە ترافیک لایت ترافیک لایتەکان یعنی وابزانم یەکێک لە برادەرەکان ڕسمێکی گرتبی وتی لەبەر ئەوەی ڕەسمێکی زۆر جوان لە یەبی فلان کەس یعنی سایەقێک دەشێک لە شۆفێرەکان خۆی لە عامود دابی بە سیارە خۆی لە عامود دابی لە هەولێر حادثێکەوە دروستبی بەلێ ئا ئیتر نەک من ڕەسمم لە شار نییە تەنانەت لەو جێی ترافیکش لێهە ئەمن ڕەسمم نییە نهائیەن و خەڵکیش مشاهدە. یعنی کەلەکچی ترافیک لایت نینن؟ نەخێر نا بەو بەو ئەوەی نییە بەو شێوەیە نییە کۆمەڵگایەکە. باشە هین یعنی ji xelkî daxwaz bikin mesela li mala ya li dukana yan mesela belkî karxane me'mel hebin sahîn بەڵێ. دەستوری هەوە هەیە یان هین سەربەخۆ چن من شخصیان بەخۆم بە هیچ شکل سەربەخۆ هیچ پۆستەرێکم لێ نەدایە هیچ ئیعلانێکم نەکردێ بۆ خۆم. ئەو کەسەی ئەو برادەرەی ئەو خزمەی ئەو ناسیاوەی ڕسم منی لێدایە بە ئارەزووی خۆی بە کامل ئارەزووی خۆی لێدایە و ئەو دوکانەی من ڕسم خۆم لێدایە شخصیان چەند دوکانێک ڕسم خۆم لێدایە بە طلب ئەو یان طلبمان لێ کردیە داوامان لێ کردیە ڕسممان لێرە بدەین زۆر بە تەبیعی تەقەبولی کردیە و ڕسم خۆمان لێدایە. کەس هەیە قەبیل نەکری؟ یعنی هەبوون هیم من بێژنێ؟ شخصیەن بۆ من نا یعنی هێشتا ڕەد فعلێک نەبیە بۆ من شخصیەن لەبەر ئەوەی من بەڕاستی تەدەخول ناکەم و لە بانگەشە لە سەرەتای بانگەشە تاخیرترین کەس بیم کە ڕسمم لە دیواردا و کە ئیعلانم کرد چونکە سێ ڕۆژ من هیچ قسەم نەکرد برادەرەکان داوایان لێم دەکرد حتا زۆرترین خەڵک داوای لێم کرد بۆ ڕسمت دیار نییە ڕسمت بەڵاو نیە تەنانەت دعای ئەوەش بەلاو بیەوە کە مامۆستا ڕەدوان سەحبی کردی هادەوە زۆر برادەر تەلەفۆنیانش بۆم کرد سەحبت کردی مامۆستا وتم نا بەس حەزم لە هدوء لە هەلبژاردن خۆی جوانترین وەسیلەی هەلبژاردن هدوء هۆسە و هەرانەیە بەڕای من. باشە ئەم بەحسێ وان کێشا بکەین یعنی تو وەکی کەسێک تەخۆ کاندید کردی بێگومان تو سەردانە خەلکیت کەیت و دخوازش خەلکی تێ دەنگی خۆ بدەنەتە بەڵێ. یعنی دەڤەرا تە ئەم بێژین ئەم دەڤەر محافظە دهۆک یان پارێزگەها دهۆکی هەمیە پشکلەکی گشتی و دەڤەرا کەلەکچی تایبەتی یعنی بۆ کاندیدێکی چ سەر حزبێکی بێت چ یە سەر بخۆ بیت یعنی بۆ هەر وەختێکی دی بیت چ ئاستان کەونە بەرسنگێوی و خەلک سۆزێ بدەتێ و لێڤە بیت خەلک بێت کەرین و فرۆ یعنی کا چ مشکلات کەونە بەرسنگەوە چ ئاستان بەرسنگەیەکینە هەکێک بێت بخۆ حملە انتخابی بکات ئەو خۆ سەردانە خەلکی پێت و سەردانە ماڵە. خۆی ئەتوو کاکە سعید نزانی مەتەلەن تو دەچێ ماڵێک دەچێ لای برادەرێک سەردانە دەکەی بەخێر بێی و سەرچاو چایەک خۆش دانەتە بەرت وعدیش وعد 100% یعنی مەتەلەن زۆر کەسێ 100% وعدت دەتێ 100% وعد قەبیلمانە و حسابش لەسەرمان و بۆ خۆمانش حساب دەکەین هەر برادەرێک 100%. وەعدمان بدەتێ بەڵام تو نزانێت چ لە ناو دل ئەو برادەرە هەیە ئەوەی تو سەردانت کردیە لەبەر ئەوە یعنی تو نزانی حتا چەند یعنی قسەکان ڕاستن یان حتا چەند حاشای ئەو ڕاست نییە تو سەردانی هەر جێیەک دەکەی طبیعی ئەگەر وەک کاندید یان وەک تاکێک ئازاد وەک خەلکێک بەسیت یان تو سەردان هەر ماڵێ بکەی ئەعتیادی بە شێوەیەک زۆر جان پێشوازیت لێ دەکات بەخێر بێ سەر چاو و استقبالێک جوان و بەخێرهێنانێک جوان و هەر تەڵەبێک لێی بکەی من شخصیان هەر تەڵەبێم لە هەر کەسێک کردیە زۆر بە بە احترام زۆر بە ئازادانە تەڵەبم لێ کردیە و ئەویش جواب تەڵەبمان دەدەتەوە هیچ کەسێک هێشتا حتا ئیستا وەجهەن لی وەجه نەیگوتیە من دەنگ نادەمە تو. ئەس پشتڕاستم کەس وەنا بێژیت. بەڵێ. یانی چونک پەکەر خوەکەر چونە بیت هەمان شەڕێک یانی وەکی ئەدەبیەن وەکی ڕێزگرتن وەکی وەکی تە گوت لە ئەدەبی و شەرم کرد وە بێژیت بەس ئەم دێ یانی مەبەستە منش پرسیاری ئەو بوو ئەو ئەو تشتێت ئاستەنگت کەڤنە بەر کو مەسەلەن گەلێک جارە بەحث کەن کاندید گازندات کەن بێژن خەلکی تە کڕین و فروتن یعنی دەنگ تێنە کڕین و فروتن یان هەندێک جارە دیعایات دشت ئێنە کرن هەندێک جارە بوو شکاندن و بوو سڤکاتی پێکردن مەسەلەن ڕسمێت وی دەرینن ئان کرێت کرێت کردن کرێت دیکەن یعنی ئەف مشکلت وصل چەوە سەرێ تە هاتن تە چەوە دیتن چ هەبوو تە دیت؟ کاکە سەعید گیان ڕسم دڕاندن ئەو برادەرە یان ئەو شخصی یان ئەو کەسە یان ئەو لایەنەی هەر هەر جێیەک بێت یعنی مهم نییە هەر کەسێک ڕسم بدڕێنێت یان پۆستەر لێ بکەتەوە بە خۆی یان بە غێری خۆی ئەوە لە ئاست نزمیە و ئاستەکەی هەر لەو قیمەتەیە یعنی لەو ئاستەیە لە ئاستی ڕسم دڕاندنە لە ئاستی پۆستەر دڕاندنە بەڵام مەسلەی کڕین بەڕای من کڕین گەورەترین جەریمەیە کە لە پرۆسی هەلبژاردن دەدرێت گەورەترین زەربەیە گەورەترین سمعە فرۆشتنە کە کە دەنگ تێتە کڕین ناشرین کردن پرۆسی هەلبژاردنە لەبەر ئەوەی کاکە سعید پارە پارە زۆر کەمترە لە دەنگ یعنی قیمەت پارە ئەندە نییە کە کە دەنگ پێ بێتە کڕین لەبەرەوەی دەنگ زەمیرە دەنگ ئەحساس ئینسانە مستحیلە کەسێک بتانێت ئەحساس و زەمیر خۆی بفرۆشیت بۆ بۆ پارە پارە تو قەلەم پێ دەکڕی قەمیس پێ دەکڕی گلاسێک پێ دەکڕی پارە بۆ دەنگ نییە دەنگ زۆر زۆر گەورەترە لە پارە جا بۆیە یعنی من ئیمانم بەوە نییە کەسێک بچیت بێتە لای من بە پێنج دۆلاریەک یان بە کارتێک یان بە حاشا بە چاکێتێک بە حاشا بە پێلاوێک دەنگێکی بدەمێ یان دەنگ سێ کەس یان دەنگ چار کەس یان دەنگ عائلەیەکی بدەمێ بۆیە دەنگ لە لای من زۆر زۆر لە پارە گەورەترە خۆ هەرچەندە زۆربەی کاندیدەکان ڕەنگە زۆرترین نسبەی پارە سەرف کەن بەڵام مباشڕ پارە وەلگرتن بەلای من بێژی عیبەیەکە. باشە هێستا هەنە یانی هێستا هەنە بەلکی کێم و زێدە است نەشێ بێژ بەتە هەندە سادێ ئان هۆسە وۆسە بەس وەکی دیاردە مەسەلا کارتە دەنگدانێ فرۆشتن یعنی فرۆشتنە کارتە دەنگدانێ هەرێما کوردستانێ وش دەڤەرت لەڤەرت ڤەقەتیاژیش هەرێما کوردستانێ مەسەلا کرین و فرۆتنە کارتە دەنگدانێ یا دیاردە. و بەلکی هەمی لایەن ئاگ هەمی لایەن ئاگەش مەسەلەی ئەگەر تو بێژی بیە دیاردە لە هەمی کوردستان لەبەرەوە هەمی لایەن دەگرتەوە یعنی هەمی لایەن دەگرتەوە نابێت کەس خۆی لێ خلاص کرد بەڵام کڕین کار دەنگدان بەڕاستی خەلک مثلا لە هەلبژاردن ڕابردوو هەتا ئیستا معلقە خەلک تانم بێژم خەلک بێزارە لەوەی مەتەلەن دەنگ بدەتە چێ یان دەنگ نەدەتە چێ چێ بەرپرسە لە پێکنەهێنان حکوومەتی هەرێمی کوردستان تر لەوە لەوانەیە خەلکێک هەبن خەلکێک هەبن قوەی ئەوەیان هەبیت بتانن کارت خۆیان بفرۆشن بەلام بە شێوەیەکی گشتی ئەمن لەگەل ئەوە نیم یعنی باوەڕیش ناکەم کەسێک هەبیت بتانێت کارت دەنگدان خۆی بفرۆشیت هەرچەندە هەیە بەڵام نسبەیەکە زۆر زۆر کەمە بەڕای خۆم ئەوە ڕای خۆم شخصیە. باش ئەم بین بەحسێ وێ دەڤەرێ بکەین ئەوە تو لێ دەڤەرە کەلەکچی و دەوربەرێت وێ ڕەوشە وێ چوانە یعنی شلای خەدەمی و شلای پێشکەفتنێ و شلای خزمەتگوزاریێ و شلای پرۆژا و خۆی ئەگەر هەر ناوچەیەک. هەر ناوچەیەک هەلگرە لە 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 هەمی دنیا بە تایبەت ئێمە بەحس هەرێم کوردستان دەکەین و بە تایبەتتر بەحس دەڤەر خۆمان یعنی محافظەی دهۆک یان یان لای خۆمان بە تایبەت. دەستوری هەبیش شتە یعنی ئەس بۆچی تایبەت بێژم دەڤەرە کەلەکچی چونکە یعنی نەل سەر جادا سەرەکیە توزانی یعنی باژێ ڕژیدا دائما جادت سەرەکی خەملاندینە و بیناتت مازنت لێ و جوانکرینە هەکە یەکی بیانی دەرباز بی تەزر کەت ئەوێ گەلەکە پێشکەفتیە بەس تو هەرە پشت جادێ پشت ئەوان بیناتت پێ بلند و و جوانکری تو دێ شوێنیکا ڕەوشە طبیعی ڕەوشە نۆرماڵە خەلکی بینی خۆی طبیعی کەلەکچیژی پشتێکی شتادا ڕئیسی دویرە و ڕێگە هاتنۆچوونێ سەر نینە یعنی بەر هەندێ بەلکی یعنی وێنێ بەلکی یە ئیشە هیویدارم یا پێشکەفتی بیت هیویدارم خزمەت گوزاری بوو یعنی پێشکەش کردبن دخوازم شتە بزانم کە ڕەوشە وێ دەڤەرێ چاوانە. کاک سەعید کە تو مەسەلەن جێیەک لەسەر ڕێیە کە بەحس سەر ڕێت کردوو و بنایات عملاق یان ناطحات السحاب دەتانین بێژن هەر چی لە دروست کرابێت یان زەرەق وەڕەق کریابێت هەر شتێک لە دروست کرابێت هین کێیە ڕەنگە خەڵک ئەو شارە یان خەڵک ئەو ناوچەیە نەزانن هین کێیە ڕاست. کەس نزانێت هین کێیە بگرە لە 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 ئەخیر زاخۆ حتا بگەشێ خانەقین ڕەنگە بە بەدەیان بنایە عملاق و شتی جوان کریابێت بەس ئایا هین کێیە کێ لە پشتێ ئێمە نازانین بەڕاستی بەس وەک خۆم یعنی لە کەلەکچی بەتایبەت ئەگەر بێ سەر پرۆژەکان تو پرسیارەکەت ئەوە بی پرۆژەکان خزمەتگوزاری بەلێ خزمەتگوزاری پرۆژەکان یان هەمی لایەکان بگرێەوە یعنی ڕەنگە بە ساڵێک تریش خلاص نەبێت تو بەحس بێ خوار یەک یەک بەحسی بکەی من لەبەر ئەوەی من لە مەجالێک پەروەردە ئەمشەی بەحسی تشتێت گرنگ بکەین من لە مەجال خۆم لە مەجال پەروەردە مەثەلەن بۆت قسە دەکەم لەبەرەوەی من مامۆستامە معانات مامۆستا بزانم چییە و هەندێک شۆلمان بە مەسائلی صحی هەیە لەبەر ئەوەی مال نییە نەخۆشی نەبێت مال نییە ئیستا مشکلەی نساغی نەبیت لەو دوو مەجالە مەثەلەن لە مەجالی پەروەردەیی ئێمە لە کەلەکچی چەند مەدرسەیەکمان هەیە وابزانم شەشە هەفتە نازانم چەندە و هەمیانش زۆربەی مامۆستایەکان علاقەمان هەیە و برادرین و مدیرەکان ئەوە هیچ هەم لە 100% هەمی برادر من بەڵام لە هەفتێ زیاتر محازرمان هەیە محازرن تێن وەک وەک عاملی وەک کرێکاری شۆل دەکەن دەست بێ هەتا ئێوارە هەردوو دەوام شۆل دەکەن مانگانە ناگەشتە 300 هزار گەنجێک لەوانەیە خودان عائلە و خێزان و مال و مندال بیت محازر بیت سێ ساڵە دو ساڵە چار ساڵە برای خۆم شخصی چار ساڵە تەخەڕوجی کردیە و تەعین نەبیە محازرە لە مەدرسەیەک هەردوو دان دەوام دەکات سەرمانگ نەک یعنی تێتەوە ماندیە نتانێت دوو قسە بکات نتانێت لەگەڵ برادەرێک خۆی یعنی علاقاتی سفر بیە بەس لە مەدرسە بۆ مال لە مال بۆ مەدرسە هیچ بەتال نییە مانگانە 300 هزار یان 200 هزار باوەڕکە نەک هەر مشکلەی ئەو حل ناکات کەمترین مەشاکل گەنجێک حل ناکات نەکین عائلە ئەج ئەگەر بێت و صاحب عائلە بیت و مشاکل عائلی هەبێت و ئیتر نساغی و نازانم چ ئەو لەو مەجالانە ئەوە هەر هیچ جا یعنی مەسائل لە پەروەردە کەمترین نسبەی مامۆستا تەعین دەبێت لە کەلەکچیە یعنی دائما حەزمان زۆر کەمە لە لە تەعین بین بەڵام ڕەنگە زۆرترین شەهادەمان هەبێت ئەگەر بە نسبە لێک دەیەوە کەلەکچی کۆمەلگایەکی دوورەپەرێزی عەشایری فەلاحی فەقیر بە نسبەت دهۆک مەسەلەن ئەگەر لێک دەیەوە ڕەنگە نسبەیەکە شەهادەی زیاتر بێت بەڵام شەهادەی شەهادە هادەوە ها شادە و پارچە وەرەقەیە کە شەهادەم هەیە و هادەوە من ئەو شەهادەیە ناخوازم ئەوەی حکوومەت لە دوای ئەوە سلاوم لێ نەکەت شادم بۆ چیە؟ ڕاست. جا بۆیە یعنی ئێمە داوایەکەمان ئەوەیە وەک نەک داوایەکەمان ئەوەیە شۆلەکەمان ئەوەیە ئەگەر ئەگەر هاتوو بچنە جێیەکی بەرپرس ویان بچنە جێیەکی کە کە دەسەڵات لە دەستمان بێت ئەی دیاردەیە و محاولە بۆی بکەین و هەر هیچ نەبێت شۆلێک بۆ ئەوە بکەین کە خەلک خۆمان لێمان ڕازی بن. باشە دەستان خۆش بیت باشە مادەم مامۆستای تەعینکردی گەلەک نینن و تەوەکیل دیو گوتناتە ڕێژە هەفتەی سەدێ وانە بێژن کەوە کاکە سعید جان نزبەیەکە بێژە برای خۆم هەفتێ و. Tiştek mamostay muhazirman heye nisbeyeke wan niye. Belê belê tamam. Tamam yani yani wasa diyar e ku hewa mamostayê wanebêj gelekî diheyn. Ekîd a. Ez em nabêjin rêja sadê hinde ne. Belê. Baş hewa yani bu medresa çawa çawa her her polekî. ئەوە چەند خوێندکار تێ هەنە؟ ئەوە هەر هیچ ئەوە گەورەترین مشکلەیە ئەوە من ئێستا لە بدایەت لە بدایەت لە 2007 من تەعین بیمە حتا ئێستا مەدرەسەی سێیەمە تێدامە لەبەرئەوەی بدایەت گوتم من حەزم لە لە گۆڕانکاریە و زۆرترین کەس بناسم و زۆرترین عیلاقەم هەبێت لەگەڵ مامۆستاکان و برادەرەکان بۆیە من حتا ئێستا سێ مەدرسەم کردیە لە بدایەت لە مەدرسەیەک بنەڕەت بیم لە بنەڕەتێک کچان ئاڤێستا مەدرسەیەک ناسراوە لە کەلەکچی و دوای ئەوە چوومە ئەعدادی و ئێستا لە بنەڕەتم دیسان سەفسەی ئیبتدائیم هەیە خەریج کولیە مە سەفسەی ئیبتدایی هەر حەزم لێیە لەگەڵ زیاتر لەگەڵ مندال بژیم لەبەر ئەوەی خۆشترە نەوعەن ما بەس بۆ مەسەلەی زۆری و کەمی تەڵەبە ماشەڵا نیزامەکەمان نیزامێک سویدیە و هیچ مشکلەمان نییە لە نیزام وەکو وەکو ناو وەکو سیستەم و ناو بەڵام ئەگەر بچە ڕەنگە بچە دارفۆر وەزعی ئەوها نەبێت وەک ئێمەی کە هەیە من ئەو لە مەدرسەیەکەی ئیستە لێ مامۆستامە سێ شعبەم هەیە هەر سێکی سەفسەی ئیبتدائینە 38 و 39 و 38 قوتابی تێدایە 38 قوتابی مندال کچکە نەک لێت تێناگەن هەر مشکلیان هەیە یعنی دائما مەشاکلیان هەیە ناو خۆیانەوە جا یعنی گەورەترین کۆسپ کە دەکەفتە پێش ئێمە ئەوەیە تو نەتانی تەڵەبەی تێبگەینی خۆی مامۆستا دەبێت تەڵەبەی تێبگەینێت ئەگەر تەڵەبە زۆر بێ ئەتو کڕبە ئەتو بێدەنگ بە ئەتو قسە نەکە هەتا چاو تەڵەبەی دەینی نە مەجالت دەمینێت نا ئەو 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 ئەیە دەمینێت کە تو بێژی تەڵەبە بێدەنگ بە یعنی هیچ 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 کات بەدەستەوە نییە تەڵەبەی تێبگەین لەبەرەوەی هەندە زۆرن. مامۆستا هەر وانایەک چەند دەقەنە؟ 40 دەقەیە. وتە 38 تەڵەبەی خولێکی بەڵێ. هەین یعنی هەر تەڵەبەکی دەقەی وێڕەت گەی. جا ئەگەر بە بەریشی بکەفیت ڕەنگە تو تەڵەبەیەک مشکلەیەکی هەبیت بە سێ دەقە مشکلەی تەڵەبەیەک حل نەبیت. باشە تەڵەبەیەک پێویستی پێ بیتی سەفا سێ سەرەتایی بەلکیش قۆناغا پیتای دەرباز بووی ئەو پیتای فێر بووی یچوە قۆناغا پەیوا بەلکی. بەڵێ. ئاری. یعنی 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 دقیقەیەک تێرە هەندێ هەیە کو تو باوەڕکە هەیتمان پەیوەکەی نیشا بدەی یان ڕستەکەی باوەڕکە نیشا بدەی. هەیتمان هەیتمان لە لە قۆناغ پیتە هەتا ئێستاش هەیتمان لە قۆناغ پیتە و هەیتمان لە قۆناغ پیت خراپترە وەزعی یعنی لە قۆناغ پیت زۆر خراپترە و هیچمان باشە یعنی نسبە ئەگەر نسبە لێک دەیەوە لە سەتا بیستی زۆر باشە یعنی بەڵێ، بەڵێ، بەس قۆناغەکەی بڕیە بەس بەڵام لە سەتا هەشتەی لە ناو قۆناغەکەیەوە خراپترە. باشە بەس بینم یعنی وەخت گەلەکی کێمە بوو وان ئان ئان پێدڤیە ژمارە تەڵەبا کێم کەن ئان پێدڤیە وەختی زێدەکەن ئێ وەڵا ئەوە وەخت نظامەکە. زێدەکردن وەخت زێدەکردنێژی بخۆ مشکلەیەت هەین چکۆ زارۆک دایمان یعنی دوێ فترە مستحیلە ناتانێ محتاجە حرەکەی بکات ناتانێ ناتانێ وەخت ئەنرژیا زێدەکەی خۆ لازمە ئەنرژیا خۆ دەربێخیت یان ناشی درێن دەخارێ کاکە سعید ناتانی وەخت زێدەکەی لەبەر ئەوەی وەختەکە مەحدودە باشە کەواتە مەدرەسە ڕاستە. زۆربەی دوو دەوام و سێ دەوامە وەخت زیاد دەکەی چی لا سێ دەوام هەنە ئەم مەدرەسەیەکمان هەیە سێ دەوامە ئەو هێشتا مەدرەسەکەیان دوانە سێ دەوامە بەڕاستی. یعنی ئەو هێشتا خراپترە ئەکید. سێ دەوامی یعنی هێشتا باری لە مەدرەسە ساعت گەرەکەن هەشت بۆ دەوام دە دە بۆ یەک یەک بۆ پێنج بزارە چاوەیە من لە مەدرەسەی سێ دەوامی نیم بەس مەدرەسەمان هەیە سێ دەوامیە و تونش مستحیلە بتانی ئەوێت سێ دەوامی سەر وەختێ مەهەنگی یعنیش هەشت بۆ 11 11 بۆ دوو دوو بۆ پێنج ئاها ئەوایە وابزانم ئەو هایە ئەو بەلکی گەلێک یعنی ڕەوش گەلێک خراپە ڕەوشە تەڵەبە وسا تەئکید و نتانیش آه. وەخت زیاد دەکەی لەبەر لەبەر دەوامەکەی تر مستحیلە تۆ بتانی وەخت زیاد بکەی وەخت مثلا ئەگەر تۆ پێنج دقە زیادت کرد لە هەمی بکە بە شەش پێنج دقەی زیاد کە نیو سەعات زیاد بی و نیو سەعاتیش استراحەی مامۆستا و استراحەی تەڵەبەیە ئەوە چۆ سەعات یەک و نیو مستحیلە تۆ نتانی باشە مامۆستایەک وانەبێژ بیت و 200 300 هزار وەکتە بەحسکردی دەرسا بێژیت و چێت بیت یعنی هەمی سەرت مانگاژی ئەوێ دیاوی نەیەت یعنی ئەوە دیارە هاری کاریاوی نەیەت دیارە، ئەوە دیارە. شەرت نینە بهێت ئەوە دیارە. ئەو دێ بچێ وەڕە بچ معنەویات دێ چیت دوان 38 دقیقا تشتێکی باش یعنی 40 دقیقا تشتێکی باش نیشا 40 تەڵەبا دەت والله ئەگەر يعني يعني نابینی ئەوە بخۆشی وەکی مفارقەکەیەک و تأكيد. وەختێ مامۆستات وەزعەکەی نەفسیە باشدا نەبیت تأكيد بەرهەمەکی باش ناگەهین تە خوێندکار ئێمە لە لە ناو مەدرەسە مەجموعەیەک مامۆستای تەعین لە مەدرەسەی من. وابزانم هەشت مامۆستایە هەفت مامۆستایە تەعینن و زیاتر لە ده مامۆستاش محازرمان هەیە لە مەدرسەکەی من لێمە نازانم چەندن یعنی نسبە بلا بێژن ئەندە بە ئەندە نییە بەس محازرمان زیاترە لە مامۆستا ئەو ڕۆژەی ڕاتب دێت محازرەکان وەزعیان خراپە بۆ ناکەن مامۆستا ڕاتبتان هاتیە خۆ نزانن ڕاتبەکە بای ئەوە نییە مامۆستا بگەینتە سەرمانگ نەمرونە ژیە ڕاتب ئێمە بەس بەداخەوە مەسەلەی محازر مامۆستا کە محازەرەی نایەت ئەوە گەورەترین کێشەیە لە بەردەم مامۆستا گەنجە مامۆستایە هەرچەندە بەڕاستی کە لە کچی یعنی قیمەی زیرەکیە مامۆستایەکانی بە هەمیەوە بە محازر بە مامۆستاوە و تانم بێژم محازر هەیە لە مەدرسەی من خۆی لە مامۆستا زیاتر ماندی دەکات. ئەوە تشتێک یعنی بلا بێژن شکی نییە بەس نزانم بە چ قوتێکە بەس هیوادارم باشترش بیت. باشە مامۆستاش لایەکی دیوە یعنی خوێندکار وەختی ئەم نەشین پەروەردەش لایەنە دیە ژیانی جوداکەین چونکو یعنی پەروەردە وەکی یعنی خوێندگە پارچەکە مکمل یا تەواوکەرە ژیانەیە یعنی خوێندکار وەختش ماڵ دەرکەویت بێتە خوێندنگە هەیە یعنی جادت کەلەکچی هەمی سەب کردینە؟ نا ڕەنگە سەبکری یان قەرکری هەیە بەس مشکلەشمان هەیە ئێمە دائما مەتەلەن مدیر مشکلەی هەیە لەگەڵ تەڵەبە و لەگەڵ مەدرسە پیسبین و لەگەڵ لەگەڵ حەدیقە و نازام چ شتانە مەشاکلمان هەیە لەگەڵ تەڵەبە ڕێگە لە ئاست پێویست نییە لە ئاست داخوازیەکان خەڵک نییە. زۆرترین مەشاکلمان هەیە لە ڕێگە زۆرترین مەشاکلمان هەیە لە لە ئاو مەجاری زۆرترین مەشاکلمان هەیە لە ئاو خواردنەوە یعنی ئاو خواردنەوە مشکلەمان ئەم بێت ئەس بابەت بابەت بێ ئەس بێت باس بەحسی ڕێکات کەم یعنی ئەم ڕێگەت خوێندکار کو شمال دەرکەویت بێتە خواندنگە هەیە ئەکید ئێمە مەدرسەمان مەتەلەن چەند مەدرسەیەکمان هەیە لەسەر شارعن کێشەمان نییە ئەوەی لەسەر شارع و لە بینەوە ماڵت خوێندکارە هەمیل سەر شارع نەخێر نەخێر ماڵ خوێندکار فەرع تەواوە فەرعەکەی تر ناتەواوە فەرعەکەی تر پیسترین فەرع لە تانی بێژن لە هەمی کەلەک چی و خوێندکاریش لە هەمی مالک دەردەچێت خۆ خوێندکار بەس لە مالە مالەکان بە جام دروست کرا لەوانە نییە ڕاست لەبەر ئەوە گەورەترین مشکلە ئەوەیە و تەڵەبەکانیش مثلا هین ئەعدادی وانە مثلا ئەعدادی تەڵەبەی پاک و خاوینە تەڵەبەی ڕەنگە بەدی خۆی بچێت هەر هەندێک نا هیچ نا خۆی دروست کەتەوە بەس لە مەسەلەی تەڵەبەی ئیبتیدائی ڕاستە مشکلەمان هەیە و مشکلی زۆر گەورەشمان هەیە لە ڕێیەکان و پێش ماوەیەکە چەند چەند کۆلانێکیان تێکدایە و دیارەش مەسەلەکە چیە تێکدان کۆلانەکان بە حەفارە هەلیان قەندیە و دەخوازن چایکەن خۆی دیارە مەسەلەکە دیارە لە مەسەلەی بانگەشەی هەلبژاردنە ئیتر بانگەشەی هەلبژاردن ڕێی خەلک نەخۆش دەکات عەلەساس باش دەکەن خراپتری دەکەنەوە بەڕای من. ئەو بێژین ئەو گەشت نەخواندنێ خوێندکار گەشت نە مەدرسێ دەرسێ تەرفیهی چاوە یعنی نه نه بابت بەستا من بەس دەرسێ تەرفیهی جه و و مادەیên تەرفیهی چاوە بێت خۆ مژیلکردنی چاوە بەردەستی خوێندکارە هەنە ساحەیên یعنی مەسەن گۆڕەپانên وەرزشی باخچە خواندنگە پەرتوکخانە کو بۆ خواندنە پەرتوکان هەیڤەر بەردەستی خوێندکارێن ئەوێ توین دەرسات بێژنی چاوە بەردەست هەنە. مەتەڵ هەندێک تشتیان خەیالیە و مەتەڵەن قسەکان خەیالینە زۆر و هەندێک تشتیانش مەتەڵەن هەندێک مەدرسە هەیە مەدرسەکان ئێستا مۆدرنە باشن ساحەیان هەیە ساحەکانش هیچیان ساحەکان لە ئاست پێویست نییە ساحەیەک سەبک سەب کریایە و سەب کریایە و تر تۆپانێ تێدا دەکەن بزانە هەر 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 وەرزشێکە هەر مەجالێک تەرفیهیە قسەی لێ دەکەن و مەسەلەی خوێندن و مەکاتب و مامەکاتب و شتانە شتوان نییە لە کەلەک باشە مامۆستا ئەو مخرج گەلەک تاکید المتکەت کو ئەسلەزەی بکەم چونکو دێ یعنی وەختێ ما دێ خلاص بیت ئەم پرسیارە بەگەڕینەوە تو وەکی کاندید هەگەر تچوە بەغدا تو دێ بۆ خەلکی هەرێما کوردستانێ بۆ خەلکی کورد بۆ خەلکی کەلەکچی لچکەی من ئەگەر چۆمە بەغدا و ئەگەر سەرکەوتنم بەدەست هێنا یەکەم کارم ئەوە دەبێت لە ئاستی لە ئاستی کوردستانی یان لە ئاستی هەرێم خۆم گەورەترین خزمەت بە ملت خۆم بکەم ئەوە گەورەترین شەڕەف و شانازیە بۆ من و لە ئاست پارێزگای دهۆک وەک کاندیدێک دهۆک ئەویش دیسان. پێویستە خزمەت بکەم و لە هەمووشیان پێویستتر ئەوەیە لە ئاست کۆمەڵگای خۆم پێویست خزمەت بکەم و ئەوە ئەرک سەر شانمە و بۆ ئەوش خۆم کاندید کردیە و هەموو خەلکی کۆمەلگاشم شاهدن لەسەر ئەوەی من لە زۆربەی بوارەکان کارم کردیە جگە لە مامۆستایی. باشە مامۆستا یانی خەلکی کەلەکچی ژی بەلکی هندێک شوێ ئەوێ دیە بن کو خەتی کەسک و خەتی سوورێ هەی یانی هندێک کەسن ئەوێ دەنگێ وان سەر میسل ڤە هندێک کەس ئەوێ دەنگێت وان سەر محافظە دهۆکێ ڤە کەلەکچی ژی یانی کەتی ئەوێ کێشێ کو خەلک کەس و کارێت وان تو بو دەڤەرێت ڤەقەتیای شەرێما کوردستانێ دێ چ خەبات بوان کە یانی دەزانی ئێمە ئێستا من مەسەلەن لەسەر ئەو ئەو لەسەر ئەو لستەمە یان لەسەر ئەو پارێزگایەمە کە 100% سەر بە هەرێمە لە بلا بێژن دەڤەر مادەی 140 یان دەڤەری ڤەقەتیای من لەسەر ئەوە کاندید نەکراوم بەڕاستی و ئەوەش ئەرێ بەس ئەگەر جزئێکە لە من. جزئێکە لە تۆ چونکە تۆ وەکی نوێنەری کوردی چیە نە نوێنەری کەلەکە. بەلێ بەلێ جزئێکە لە من و وەک چاوەی بۆ عائیلەی خوم یان بۆ ماڵ خوم یان بۆ کەس و کار خوم کار بکەم ئەرکی سەر شانمە بۆ ئەو کە چونکە ناو کەلەکچی گەڕەکمان هەیە محەلەمان هەیە محەلەی تەنیشت من مادەی 140 لە جەماعەت ئەو بەرن یان جەماعەت بەقەتیانە لەسەر شانمە بۆ ئەوە شۆل بکەم وەک کە بۆ محەلەی خۆم شۆل دەکەم. زۆر سوپاس مامۆستا ردوان زرار سلێمان کاندیدی ژمارە 13 لیستا 266 یا یەکێتی نیشتیمانی کوردستاندا گەلەک سوپاس کوتە زەحمەت کێشەی تۆ بینەرێن هێژا خۆشتەوی ئەم گەهشتی ناو دیماهیا خەلەکە خۆیا ئەڤرو بمینن خێر و خوشیادا.